سبک و شعر پیم ڈولا شما پہ مئے گندوکاں بگوشیت۔ جی واجہ، انچو کہ من گوشت کہ دومی دور ءَ، دومی دور ہم گوشاں، ملائی دور ہم گوشاں۔ اے حوالہ تو لہتیں شاعراں بندات ءَ وتی مراگش ءَ ہم شاعرانی نام گپت۔ نوں چونائی شاعر سک باز ہم، بلے لہتیں و نمائندہ شاعراں کہ آ مشہوراں، نامداراں، و آہانی یک مزن حیثیتے، و آہانی یک ایشیں کہ شاعری ہم یک جاہ کنگ بوتا۔ انچو کہ جام درک ءِ مشہوریں، مست توکلی ایں، ملا فاضل ایں، ملا قاسم ایں، ملا عزت پنجگوری ایں، سیمک و نتا اسٹوری، سیمک مطلب شیں بوتا چگا بزدار ایں، رحم علی مری ایں، جوان سال بگٹی ایں، ملک دینار میرواڑی ایں، انچا تو ملا بوہیر ءِ گپ جا، و دگہ بازیں شاعر ہستاں کہ اے دورہ بوتگاں۔ و اے دورے ہما نمائندیں شاعرانی ما اگاں گپا جنیں، مطلب شیں کہ اگاں ما جوان سال بگٹی ءِ بابت ءَ گوشیں، ببخش، مست توکلی ءِ، مست توکلی ءِ بابت ءَ گوشیں کہ آئی ءِ دور و آئی ءِ اے ہم ملائی دور ءَ گوشگ بی و آئی ءِ گوں عاشق بوتا گڑا سموا گوں، آئی ءِ عشقی داستان ہم سموا گوں آ مست توکلی ہستیں۔ پرچہ کہ بلوچانی نامداریں قبیلہ و آئی ءِ تعلق مری ءِ ٹولی ءَ بوتا، مطلب مری ءِ قبیلہ بوتا۔ و اسپ و سلاہاں قبائلی مہم و رسترانی کوہ ءِ جپ و چوٹیں رہادگانی سرا دگیں۔ ہمے دمان ءَ آزمان ءَ سیاہیں جمراں مان شانیت، قبائلی مہم ءَ روکیں ٹولی، مطلب یک قبائلی شکل ءَ روگا بہ مست و یک اچانک ءَ ہمے ٹولی ہمے ترس ءِ آماچ بیت کہ ہور بیت۔ آوانی سلاہ تر بنت، راہ آپ ءَ پر بنت و اسپاں روگ ءَ جنجال بیت، پمیشا نزیک گورا آبادی چارنت۔ کوہ نزیک گورا آ و لہتیں گدان گنداں۔ گڑا آ وتی اسپاں زورا ہما گدان ءِ توکا وترا جاہ کننت۔ و بلوچ چاگرد ءِ روایتاں گندے گدانانی نندوکیں مردم مہماناں وش اتک کننت، آواں جاگہ دینت۔ ہمے ٹولی تہا توکلی ہم ہوار بیت کہ ہما روگا بیت سفرے ءَ ہور بیت نا۔ و شپ ءِ وھد بی، وھدے کہ ہور گوارگا انت و گوات کشگا انت، تہ اناگت ءَ جمر ءِ گرندگا گوں گروک شہم دنت۔ ہمے شہم ءِ گونڈیں ساہت و دمان ءَ توکلی ءِ چم پہ جنی آدمے ءَ کپنت۔ مطلب جنی آدم ورشیں کہ سموا کپنت کہ آ وتی گدان ءِ چٹک مور کنگا و بندگا بیت۔ آئی ءِ تریں بالاد و میچلیں جان و شنگیں ملگور توکلی ءِ سد و سما بہ۔ وھدے کہ آئی ءِ گندی آئی ءِ برہنہیں جسما گڑا آئی ءَ باز وشی بیت، گڑا آئی ءِ فدا بیت آئی گوما۔ سہب ءَ وھدے قافلہ دیما روگا لوٹیت تہ توکلی آوانی ہمراہداری ءَ انکار کنت۔ آ ہمراہداری نہ روتیں گوں۔ وتی جہد و منت ءِ رد آ ہم تیار نہ بیت۔ قافلہ دیما رو، توکلی ہمدا جلیت۔ مطلب آ گوں سمو ءِ گندگا سمو چونینی بی، آ سمو مست پہ سموا فدا بی۔ او ہمے سرگوست ءَ رند توکلی گوں مست ءَ ہمگرنچ بیت۔ او مست پدا آئی ءَ ہمے گنوکی شاعری ءَ، مستی شاعری گوشی، ہمے مست ءَ گوشاں۔ او اے بیت یک روایتی و دودپالیں مری بلوچی زند ءِ رنگ ءَ دروشم بدل بیت۔ توکلی ءِ مستری ہمراہی ءَ شاعری ہوار بیت۔ آئی ءِ اگہ لہتیں شعر آں کہ سمو شہ، آئی گندگا چہ باز سمو است، پرے سمو شہ ذہن ءِ پلپلاں یکے، سمو شہ درچکانی براں یکے، سمو شہ شراوانی، سمو یک سہرپلیں انارانی، سمو یک ڈیوائے تہارانی، یا جڑی بوٹی رگامانی۔ آئی ءِ مستی و عشق ءِ برانز انچو باز و نہ سگیت کہ آئی ہما چاگرد ءِ دوداں ہم شمولیت۔ چاگرد ءِ تہا کہ من نگشتگوں جنی آدم۔ مست توکلی ءِ بابت ءَ گوشنت کہ آ 1831 ءَ مری علاقہ ءِ بنجاہی شہر کاہان ءِ، مطلب گوریچانی روبرکتی نیمگا مانڈک بند ءِ نامیں گمنامیں ہلکے ءَ ودی بیت۔ آئی ءِ پت ءِ بابت ءَ گوشنت کہ آئی ءِ پت ءِ نام لالکان بیت و آئی ءِ سیادی مریانی شیرانی ٹک ءَ گوں بیت۔ لالکان وتی ہند ءِ نامداریں مردمے بیت۔ آ مہمان نوازی ءَ نامدار بیت۔ و کاہان ہما آئی ہلک ءِ میتگ ءِ نام بیت کہ پدمنتگیں ہلک و دمگے بیت۔ و چہ روایتی بلوچاں لالکان ءَ وتی بچ توکلی ءَ گوں، مطلب آ زمانگ ءَ وانگ و علمی نہ بیت، آ پس و کوکاں چارینی، مطلب یک شوانگی بیت، آ وانندے نہ بیت۔ بلے آئی ءِ شاعری ءِ توکا ہمینچو خوبصورتی است کہ آ بلوچستان ءِ دراہیں عکاسی ءَ کاں۔ بلوچستان ءِ ڈگار، سرزمین، کوچگ، او شیپ، او انچو کن کہ تو آئی شاعری ءِ توکا آ پہ درستاں تشبیہ، چہر و شبین تو آ سمو ءَ گوشیت۔ او آئی ءِ درشانی ءَ سمو۔ چی جواناں سمو گوں بزگلیں مرداں، بزگلیں مرد و درتہ شلواراں، جوانیں سمو من گزریں کچے، بیگاہ ترا پولی کتیں ہراں۔ درز داتیں زردواں ساگیناں۔ مست توکلی ءِ شاعری ءِ بنزہ چہ سمو ءَ بندات بی و آئی ءِ ایرریچ ہم سمو انت، بلے آئی ءِ شاعری ءِ تہا ہما وہد ءَ مزنیں ترندی اتک کہ سمو اے کوڑہیں امروز ءَ یلہ دنت۔ مطلب سمو ءِ مرگ ءَ بیرانی ءَ مست ءِ جاور نگیگ بیت۔ آ یک شعرے توکا اے وڑ گوشیت، اتکگاں من کہ بانڈواں احوالے گراں، سنگ نگالہ انت، اکلے سنگانا دیاں۔ بلے۔ سنگ نگالہ نیستیں او سنگانا زواں۔ سنگ نگالہ انت باج ء دریں بانکاں۔ گم تی سمو شوشاں چو بچانی گماں۔ چلمواں بیاریت من دلے بنداں ہیر کناں۔ تامل ء کوہیں بانڈواں سہر و لال کناں۔ اے باز خوبصورتیں آئی ء شاعری یے۔ او مست مروچی، یک شعرے اے وڑا انت کہ مست مروچی گول کن سندھ ء ہلکہاں، گولی سندھ ء و پولی سمو، تئی دروشم ء پولگ ء سمو تئی بدل پیداک نہ بیت۔ اے باز خوبصورت شاعری یے۔ او ہمے وڑا اگاں ما دیما برویں واجہ، او، او۔ ایشا کہ اے بارہ ء شما گوشت، نی مئی اے دورہ ء مئی مشہورترین سرآمد شاعر اے دورہ ء ملا فاضل انت۔ جی واجہ۔ اگر مئی اشکنوک لوٹنت بزاننت کہ مثلاً ملا فاضل کئے انت، نی اے بارہ ء مارا یک کتابے ہے نامداران بلوچ کہ واجہ ڈاکٹر محمود زئی پہرئی ء نوشتہ و آئی تہا اے مئی مشہور ادیب واجہ ملا فاضل ء نام ہم شامل انت۔ واجہ نویسیت کہ ملا فاضل فرزند چاوش و جنگیہانی چوک انت و دلمراد ء و شاہل ء و شاہل شاہی ء چہ معروف ترین شاعران انت۔ اے دورہ بلوچستان ء دورہ ملایانی۔ اے واجہ یکی چہ مشہور ترین شاعران بیتہ بلوچستان ء و تاریخ ادب تہا و دورہ ملایانی تہا اے واجہ ہما برزگا و ہما بزترین جاہا نشتگ و شاعری تہا برزی مقامی ہستی۔ و ہنچوش آئی برات ملا